دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، تہاݙا کمال محبت ہے، میرا ویڈیو ݙیہدو، میرے چینل کوں سبسکرائب کریندو۔ تہاݙے محبت تے میں اتنی مشکور ہاں کہ میرے کنے لفظ کائنی جنہاں نال میں تہاݙا شکریہ ادا کراں۔ تے دوستو، میں ایں ٹائم، میرا ہک انتہائی نیک صالح صحیح اندروں انسان، اللہ انہیں دے دعائیں کوں ساݙے حق وچ قبول فرماوے تے ساݙے دعائیں کوں انہیں دے حق وچ قبول فرماوے۔ میں اوں شخصیت نال موجود ہاں جیڑھا نوجوان تھی تے ٻہوں ہی، ٻہوں ہی سوہݨے اخلاق دا مالک ہے۔ انہاں کوں رئیس بلال ڈاہ صاحب آہدن۔ اے اڈا گلشن فرید دے اتھاں موجود ہیسے۔ انہاں دا اپݨا اتھاں ہک شو روم ہے موٹر سائیکل دا، اوں شو روم وچ ٻیٹھے ہاں۔ میں انہاں نال حال احوال ہی کریساں۔ بلال صاحب، کیا حال ہے سئیں؟ خیریت ہے سئیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ہر لحاظ نال خیر خیریت ہے؟ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ دوستو، میں ایں اپݨے محسن بھرا دی نذر ہک ݙوہڑا کریندا پیاں، توجہ کریسو۔ بلال صاحب، نعتیہ ݙوہڑا میرے حضور دی شان تیݙی نذر کریندا پیاں۔ جو تیݙے حسن دی کیا تعریف کراں، تیݙی جڳ وچ یار مثال نہیں۔ جیویں توں ہئیں سوہݨا دنیا تے ڄݨیا کہیں بی بی نے لال نہیں۔ لجپال سݨیم میں ٻہوں سارے، تیݙے وانگے کوئی لجپال نہیں۔ میں اݨ کھٹ ڳالھیں ڈھیر سݨیم، تیݙے وانگوں کہیں دی ڳالھ نہیں۔ میں اݨ کھٹ ڳالھیں ڈھیر سݨیم، تیݙے وانگوں کہیں دی ڳالھ نہیں۔ دوستو، میݙی ویڈیو چنڳی لڳے تاں میکوں محبتیں دے ثبوت ݙیسو، میݙے واسطے دلی طور تے دعا کریسو، میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ میں تہاݙے محبتیں دی انتظار کریساں۔ تہاݙا ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ۔ السلام علیکم۔